السلام عليڪم محمد سٽي مٺور بابا اعليٰ مولو ڪلام واهه ڪنهن خوب چيو آهي محبت سچ آهي جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي واهه ڪنهن خوب چيو آهي محبت سچ آهي جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي. محبت ڪڏهن خاص ماڻهن سان ڪونه ٿيندي آهي. محبت ڪڏهن خاص ماڻهن سان ڪونه ٿيندي آهي. اهي خاص ٿي ويندا آهن جن سان ٿيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي محبت سچ آهي. جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي. اکين مان خبر پئجي ويندي آهي. اکين مان خبر پئجي ويندي آهي، جنهن دل ۾ محبت هوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت سچ آهي، جنهن جي ڪوڙ جي جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي. درد کي به هاڻي درد ٿيڻ لڳو آهي. درد کي به هاڻي درد ٿيڻ لڳو آهي. اداسي محبت جو ٻيو رخ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت سچ آهي، جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي. ائين جي ملي وڃي ڪير بنا چاهت جي. ائين جي ڪير ملي وڃي ائين جي ملي وڃي ڪير بنا چاهت جي ته خبر ڪيئن پوندي ته پيار ڇا آهي. واهه ڪنهن خوب چيو آهي محبت سچ آهي جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي. ٿوري ڳالهه تي مون کي خوش ٿيڻ ايندو آهي. ٿوري ڳالهه تي مون کي خوش ٿيڻ ايندو آهي. سڀني کان وڌيڪ هاڻ ان کي منهنجو احساس ٿيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت سچ آهي، جنهن ۾ ڪوڙ جي ڪهڙي به گنجائش ڪونه ٿيندي آهي.